15-ھەدىس. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئىمام ئەن-نەۋەۋى رەھىمەھۇللانىڭ 40 ھەدىسىگە شەيخ ئابدۇرراھمان ئىبنى ناسىر ئەل-بەرراك رەھىمەھۇللانىڭ بەرگەن شەرھىسىدىن 15-ھەدىسنى ئوقۇيمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو ليصمت. ومن كان يؤمن بالله واليوم الآخر فليكرم جاره. ومن كان يؤمن بالله واليوم الآخر فليكرم ضيفه. رواه البخاري ومسلم. تەرجىمىسى: ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ بايان قىلىدۇكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: كىم ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىمان ئېيتقان بولسا، سۆزلىسە ياخشى سۆز قىلسۇن ياكى گەپ قىلماي سۈكۈت قىلسۇن. كىمكى ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىمان ئېيتقان بولسا، قوشنىسىنى ھۆرمەتلىسۇن. كىمكى ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىمان ئېيتقان بولسا، مېھمىنىنى ھۆرمەتلىسۇن. بۇخارىي 5672، مۇسلىم 48-نومۇرلۇق ھەدىس. شەيخ ئابدۇرراھمان ئىبنى ناسىر ئەل-بەرراك رەھىمەھۇللانىڭ بۇ ھەدىسكە قىلغان شەرھلىرىدىن بەزىلىرى تۆۋەندىكىچە. ياخشى سۆز قىلىش. ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلىنىڭ ۋاجىپ ۋە مۇستەھەپلىك سۈپىتىدە ئەمر قىلغان بارچە سۆزلەردۇر. تۈرلۈك زىكىرلەر، ياخشىلىققا بۇيرۇش، يامانلىقتىن توسۇش، ئىلىم ئۆگىتىش ۋە ئۆگىنىش، ئىنسانلارنىڭ ئارىسىنى ياخشى سۆزلەر بىلەن ئىسلاھ قىلىش قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. قوشنا ھەققى. مۇسۇلمان بولسۇن، كاپىر بولسۇن، بارچە قوشنىلار ئۈچۈن ئومۇمىيدۇر. قوشنىسىغا ھۆرمەت قىلىش، ئۇلارغا ياخشىلىق كەلتۈرۈش ۋە ئازار بەرمەسلىكنى ئۆز ئىچىگە ئالىدۇ. مېھمىنىغا ھۆرمەت قىلىش مۇئمىنلەرنىڭ سۈپەتلىرىدىندۇر. ئەلھەمدۇلىللا. يۇقىرىدا ئىمام ئەن-نەۋەۋى رەھىمەھۇللانىڭ 40 ھەدىسىگە شەيخ ئابدۇرراھمان ئىبنى ناسىر ئەل-بەرراك رەھىمەھۇللانىڭ بەرگەن شەرھلىرىدىن بەزىلىرىنى ئاڭلىدىڭلار. وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته.